جہان دا پاک گھرانہ ہے۔ بڑا قیمتی شعر ہے۔ اتھاں ماݨ سب عظمتاں والے جھک ویندن۔ جبریل جتھاں ہتھ ٻدھ کھڑدے، حسنین دا آستانہ ہے۔ جبریل جتھاں، اچھا، اچھا، سبحان اللہ۔ ہتھ بلند کر کے آکھ، واہ واہ حسین۔ جبریل جتھاں ہتھ ٻدھ کھڑدے، حسنین دا آستانہ ہے۔ توڑے ڳل شبیر دے چلے، او چلے تبلیغ جوان دی رکی نہیں۔ حیران شمر تھئے مقتل وچ، آواز اذان دی رکی نہیں۔ سر اڄ ٻولے، دھڑ اڄ ٻولے، اتھ ڳال ایمان دی رکی نہیں۔ سر عامر توڑ شام وچ ڳئے، منزل قرآن دی رکی۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ مصطفیٰ۔ تساں سارے زندہ باد۔ دل ٹھردا پئے آکھو جو سبحان اللہ۔ اڳلے شعر سݨا چھوڑاں۔ میری ہتھ دے بقایا ہک توں ݙو یا ترے شعر ہی رہ ڳئے۔ ہک شعر میں پڑھݨے مولا کائنات دی عظمت دے حوالے نال، اور ہک ادھ شعر سماعت فرماؤ حضور دی آل دی عظمت۔ دل اگر ٹھردا پیا ہو تاں ول آکھو جو سبحان اللہ۔ بی بی پاک بتول دے پتراں دا، واہ رب دے نال یارانہ ہے۔ ہر شان دی حسین جو ہے، او حسین جو ہے، ہر شان حسین کوں سلمائے۔ نقصان ایمان دا تھیندا ہا، ایمان حسین کوں سلمائے۔ ہر مسجد عامر رو پئی، اذان حسین کوں سلمائے۔ جݙاں ظلم یزید نے عام کیتے، قرآن حسین کوں سلمائے۔ پیراں دا ہے پیر علی۔ جیڑھا علی نوں اپݨا پیر مندے، چلو بولو سبحان اللہ۔ میرے میرے رسول فرمایا، انا مدینۃ العلم و علی بابھا۔ میرے علم دا اصل شہر ہے، علی دا دروازہ ہے۔ میرے میرے رسول فرمایا، من کنت مولاه فھذا علی مولاه۔ جیندے اساں مولا ہیں، علی اوندا مولا ہے۔ جیندے اساں مددگار ہیں، علی اوندا مددگار۔ جیڑھا مندے، چلو او ہتھ بلند کر کے سبحان اللہ۔ میں ول اس وقت شعر لکھݨ، پیراں دا ہے پیر علی، اے شیر خدا ہے علی، او پیراں دا ہے پیر علی، اے شیر خدا ہے علی، حسنین دا بابا علی، نبی دا بھرا ہے علی، پیراں دا ہے پیر علی۔ عقل ہووے، شعور ہووے، نہ بندہ سیداں توں دور ہووے۔ علی دے منݨ دی ہکا شرط ہے، جو پیو دا پتر ضرور ہووے۔ پیراں دا ہے پیر علی۔ میرے رسول فرمایا، مومن اور منافق دے درمیان اگر پہچان کرنی ہے تو علی دا ذکر کر۔ علی دا ناں گھنے چا، مومن دے چہرے تے نکھار اور خوشی آویسی، منافق دے چہرے تے ورتا آویسی۔ فرمان رسول دی ترجمانی جیڑھی کیتی ہے، اور شعر سݨا چھوڑاں اگر اجازت ہووے تاں۔ ہتھ بلند کر کے آکھ سبحان اللہ۔ مومن منافقاں دی جے او کرݨی پچھاݨ ہووے، نعرہ حیدری چا لاوے جتھاں گھمسان ہووے۔ نعرہ حیدری چا لاوے جتھاں گھمسان ہووے۔ سارے قبول فرماوے۔ عامر شاہ صاحب بڑے حکم۔ میرے سائیں فرمیندے، حضور دے غلاماں دی شان سݨ۔ جیڑھا حضور دے غلاماں دی شان سݨ، میں نفر ضرور سݨوینا۔ ہتھ بلند کر کے آکھو سبحان اللہ۔ باذوق تھی ڳیا سبحان اللہ۔ آپ دے وی حکم دی تعمیل میں ضرور کرساں انشاءاللہ۔ ہتھ بلند کر کے آکھو، جیڑھا حضور دے غلاماں دی شان سݨدے نا، دل ٹھردے، ہتھ بلند کر کے آکھو سبحان اللہ۔ آل نبی دا قاری صاحب، خاص طور تے آپ دی نذر، آپ کولوں دعا گھننی ہے۔ اس دے اڳلے شعر تے پوری توجہ ݙیوݨی ہے۔ آل نبی دا او حبدار، آل نبی دا او حبدار، کیڑھا نال صحابہ جیکوں پیار، آل نبی دا او حبدار، آل نبی۔ متعلق شعر پڑھݨے، ایویں نہیں پڑھݨے۔ روح اللہ دی پڑھ تفسیر، آپس وچ ہن مکھݨ تے کھیر، آپس وچ ہن کھنڈ تے کھیر، نہ منے جو او مردار، نہ منے جو او مردار۔ شعر اڳلا جیڑھا میں پڑھݨا نا، سارے سمجھدار ٻیٹھے ہو۔ انشاءاللہ سݨسو، ایمان تازہ ہوسی۔ ہاں، پہلا ݙوجھا ٻولݨ والا۔ اے میں کہ فقہ دے طور تے نہیں پڑھدا سر، میں شاعر ہووݨ دی حیثیت نال، یعنی اپݨی من دی ترجمانی اور اپݨے عقیدت دی اور اپݨے عقیدے دی ترجمانی کیتی، او شعر سݨا پیا۔ پہلا ݙوجھا ٻولݨ والا، سݨ وے شانہ تولݨ والا، سݨ وے شانہ تولݨ والا، قاسم شیر نے سئیں دے چارے۔ ہاں، جب چاراں نال پیار ہے، او ٻولے سبحان اللہ۔ قاسم شیر نے سئیں دے چارے، قاسم شیر پیراں دا ہے پیر۔ بھائی اڳے چلو، شعر ولا سݨو جا۔ چادر سک جاوے، پتہ نہیں زندگی دا کیڑھے موڑ تے مک جاوے۔ اساں کہیں تے طنز کرݨ واسطے شعر نہیں پڑھدے ہوندے، میرے رسول دا فرمان ہے، جیڑھا فرمان دی ترجمانی تھی کھڑی ہے۔ جیڑھا رسول دا فرمان سچ مندے، ہتھ بلند کر کے ٻولے سبحان اللہ۔ باذوق تھی ڳیا کہ سبحان اللہ۔ دل تاں آہدے تھوڑا جیہا وضاحت نال وی شعر پڑھاں، لیکن ٹائم اجازت نہیں ݙیندا۔ پیراں دا ہے پیر علی، پیراں دا ہے پیر علی، شیر خدا ہے علی، پیراں دا ہے پیر علی۔ مومناں منافقاں دی جے او کرݨی پچھاݨ ہووے، نعرہ حیدری چا لاوے وچ دھک مساݨ ہووے، نعرہ حیدری چا لاوے وچ دھک مساݨ ہووے۔ نبی دا فرمان ایہو، اے حق دی صدا ہے علی۔ چلو، شعر آخری۔ میں اے صرف اپݨے ٹائم دے ݙو چار سیکنڈ جیڑھا ڈاکا پیا مریناں تے حضور دے عاشقاں کوں صرف اے شعر سݨاوݨا ہے۔ شعر بڑا قیمتی ہے، اگر سمجھ آوے تاں ضرور ٻولے سبحان اللہ۔ حاجیاں دا حج وی علی، حاجیاں دا حج وی علی، نمازیاں دا نماز علی۔ حاجیاں دا حج وی علی، نمازیاں دا ناز علی، صحابہ دا ہے مولا علی، تے کعبے دی آواز علی، صحابہ دا ہے مولا علی، تے کعبے دی آواز علی، پنج واری جھکدے جیکوں، او پنج واری جھکدے جیکوں، او ڄمݨ دی جا ہے علی۔ اللہ عطا فرمائے۔ اللہ اساں سارے کوں حضور دی شریعت تے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ دل دی دعا ہے، جس بزرگ مرحوم دی خاطر کٹھے تھئے، اللہ انہاں دی بخشش فرماوے۔ اللہ پاک اساں سارے اپݨے چھوٹے وݙے لواحق اس دے وچ چلے ڳئے، سب دی بخشش فرماوے۔ وما علی۔ بلا تاخیر حضرت علامہ۔